دای بیلمیرم، با، نئینییم. اصلاً مغزیم ایشله‌میر، با. نه اولوبدو، باجی‌اوغلو؟ نه اولوب؟ بابا، بیر نفردن وسایل آلمیشام. آها. بیره‌مین رد ائله‌ییب، پولونو دا وئرمیشم. دونیامی ووروب بیر-بیرینه، دئییر کی، یئنه ده پول وئرسین. بیر شئی دئییل. اونون بیر یولو وار. اؤرگده‌جه‌یم، راحاتلاشاجاقسان. فقط بیر شرطی وار. نه شرطی؟ منه 1 میلیون وئره‌سن. دوغدان. هه. باخ بورا، دوز اولسا ها، 2 میلیون وئره‌جم با سنه. بابا، اؤزو ده بیر شئی دئییل. سن اؤزووو ووراجاقسان دلیلییه. دئیه‌جکسن، «کره. کره. کره.» ائله کی، او جور ائله‌دین، گلیب گؤره‌جک سن دلیسن، پولونو ایسته‌مه‌یه‌جک، رد اولوب گئده‌جکدیر. کره. هه، گؤر. من دلی، کره. آی، یاشا. کره ده. هه، گؤررسن ده. دا قشنگ فیکیردیر. ائله. قوی گؤروم بو جور. اولدو، اولدو. ائله اؤزو دیشی وار. کره. آها. قارداش، نه؟ گئده توتموشام سنی. کره. والله بیر ال چک. بابا، منه بوشلو دئیه بو کیشی. اولان نییه بونون، بئله؟ بونو نه‌یینی توتوبسان؟ بابا، منه بیلیرسن نه قدر بورجلودور. بابا، بو دارایی‌می وئرمیشم بونا. تک سنه بورجلو دئییل، بینوا او قدر بورجلو دوشدو. کره. تربشی دئییر، کره، کره. به، دوغرودان ائله مریضدیر یا، ها، یالان. بابا، دلی اولوب دا، دا. بابا، نئجه دلی اولوب؟ کره. گؤر، دلی اولوب، بو ییغیشدیر، بابا، آپار دلی‌خانایا. آپار، آپار دا سن. کره. سن بیلم یالان دانیشیرسان ها، گلیب جیگرلریوی چیخاردارام. یوخ، من نه دئییرم؟ بیلدین یا یوخ؟ یوخ، من لاپ دقیقاً دئییرم. کره. هه، گؤررسن ده. گئتدی، گئتدی. دور گؤروم، دور منه 1 میلیون وئر گؤروم. نمنه وئریم؟ 1 میلیون وئر. کره. کره، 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 دایما دا کره. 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 والله باشی، راننده ناشی، جیبده پولوم یوخ، ائوده ظولوم چوخ. یورولدوم الله، نه قدر چکیم آه، نه بیر دوکان وار، وار نه بونقا. جیبیش پلنگی، شالوار توفنگی، اگر توتا حیرصی، بوغار نهنگی. جیبیش پلنگی، شالوار توفنگی، اگر توتا حیرصی، بوغار نهنگی.